بسم الله الرحمن الرحيم. مع فيديو آخر نقترح فيه دراسة الدالة العددية وإنشاء منحنى الدالة f ودالتها العكسية f-1. Dans cette vidéo, on va traiter un exercice concernant l'étude d'une fonction numérique et la construction de son graphe et le graphe de sa fonction réciproque. Alors, هذا هو l'exercice ديال la fonction. Déterminer d de f et calculer les limites en plus l'infini. Montrer que CF admet une asymptote oblique et déterminer son équation. Calculer les limites en 2+ et donner une interprétation géométrique. Calculer f' de x et dresser la table de variation. Montrer que l'équation f de x égale à 0 admet une seule solution alpha compris entre 2 et 3. Montrer que la fonction f admet une fonction réciproque f-1 définie sur un intervalle J que l'on déterminera. Montrer que la fonction f-1 est dérivable en x0 égale 0 et que f-1' de 0 égale ceci. Construire les deux courbes CF et CF-1. حدد d de f ثم احسب ليميت بلس لانفيني. بين أن المنحنى CF يقبل مقاربا مائلا محددا معادلته واتجاهه طبعا. واحسب ليميت في جوج زائد مع التأويل الهندسي. واحسب f' لx ثم ضع جدول التغيرات. بين أن المعادلة f لx تساوي 0 تقبل حلا وحيدا ألفا محصور قطعا بين 2 و 3. بين أن الدالة f تقبل دالة عكسية معرفة على مجال نحدده. بين أن الدالة f- قابلة للاشتقاق في 0 وأن f- بريم لصفر كيساوي هذا العدد 2 على 2 زائد ألفا أس 3 ألفا اللي مذكورة هنا. أنشئ المنحنيين CF و CF- في نفس المعالم طبعا. نمشيو للسؤال الأول. d de f. alors x تنتمي ل d de f تكافئ هاد x ناقص 2 سيكون أكبر قطعا لأن عنده في وسط الجذر وفي المقام كذلك. دونك كبر قطعة من 0 كتعطينا x كبر قطعة من 2 يعني d de f هي المجال المفتوح 2 بلس لانفيني. l'intervalle ouvert 2 بلس لانفيني هو d de f. ليميت بلس لانفيني إيكال ليميت ديال سوسي سا دون بلس لانفيني. علاش؟ حيت هاد 1 سور الليميت ديالو 0 كار الليميت ديال 1 سور راسين دو x موان 2 غادي يعطينا 1 سور لانفيني إيكال 0. دونك تبقى ليا x بوحدها هي بلس لانفيني. قال لي مونطري كو CF admet une asymptote oblique. بين أن المنحنى يقبل مقاربا مائلا. الوغ لاحظنا في هاد الليميت هادي بأن هذا الليميت ديالو 1 على 0. دونك جاتنا الفكرة إلا نقصنا هادي غتبقى ليا هادي الليميت ديالها 0. إذا بما أن f لx ناقص x الليميت ديالها 0 إذا المقارب معادلته y تساوي x. هذه هي الفكرة. دونك عندنا ليميت f لx ناقص x كتساوي الليميت نقص x بقى ليا الليميت ديال ناقص 1 على جذر x موان 2 كتساوي 0. دونك فعلا بما أن الليميت ديال لا ديفيرونس إيكال 0 دونك f لي CF admet une asymptote oblique d'équation y égale x. CF يقبل مقاربا مائلا معادلته y تساوي x بجوار بلس لانفيني. Calculer les limites en 2+ مع l'interprétation géométrique. ليميت دو بلس تعطينا موان لانفيني. علاش؟ حيت هذا راسين ليميت ديالو 0 بلس و 1 سور 0 بلس كيعطيني بلس لانفيني مع الموان. دونك كار ليميت هذا غادي يعطينا بلس لانفيني حيت هذا كيعطينا 0 بلس. دونك CF admet une asymptote verticale d'équation x égale à 2. مقارب عمودي معادلته x تساوي 2. f' et la table de variation f' égale alors x' هي 1 وهنا dérivé ديال 1 sur alors dérivé ديال 1 sur u هي moins u' sur u au carré. دونك كتعطيني كاين هاد الموان وهاد الديريفي فيها موان u' يعني غيكون راسين بريم سور راسين او كاري. الوغ هاد الموان غتسامبليفي مع الموان تو البلس و راسين هذا راسين بريم هو x موان 2 بريم هي 1 على 2 راسين. إذا هادي مشتقة ديال الراسين هي 1 على 2 راسين وهاد الموان مع هاد الموان تعطات بلس. هنا عندي 1 على دونك هاد المقام غيتضرب في هذا غتصبح 1 على 2 راسين أس 3 1 زائد هذا هو ديريفي. طابل دو فارياسيون
الوغ عندنا مجموعة تعريفية 2 بلس لانفيني، 2 اوفير، دونك هنا 2 مكايناش في دي دو اف. اف بريم بوزيتيف كما تلاحظون، إلي بوزيتيف موجب، إذا بلس، إذا الدالة تزايدية، لا فونكسيون إي كرواسونت. لا ليميت اون 2 بلس لقيناها قبل هي موان لانفيني، و لا ليميت بلس لانفيني حتى هي لقيناها كتساوي بلس لانفيني. دونك هذا هو نوتر طابلو دو فارياسيون. Montrer que l'équation f de x égale 0 admet une seule solution comprise entre 2 et 3. كما تلاحظون f de x فيها x زائد هذه. الوغ هذه دالة جذرية معرفة على كل مجال ضمن مجموعة تعريفها. f est continue sur l'intervalle de plus l'infini comme somme de fonctions continues. Alors هذه continue، هذه هي continue، c'est une fonction irrationnelle, elle est continue sur tout intervalle contenu dans le domaine de définition. 1 sur racine de x moins 2 est continu sur 2 plus l'infini. Donc notre fonction f est continue sur l'intervalle comme somme de fonctions continues. Elle est continue, elle est continue. Donc puisqu'il est continu sur 2 plus l'infini, elle est continue sur l'intervalle 2, 3. 3 fermé. De plus, f est croissante sur l'intervalle 2 plus l'infini, d'après le tableau de variation. Et on a f de l'intervalle de 3 égale, alors la fonction est croissante, 2, 3, qui est la fonction est croissante. Donc, l'image de l'intervalle de 3, il y a limite en 2 plus, l'intervalle ouvert limite en 2 plus, on a f de 3. Je calcule f de 3, غادي يعطيني 2, donc ça sera moins l'infini 2 ou l'image de l'intervalle de 3. Vous remarquez que 0 appartient à cet intervalle. Donc il existe un nombre, son image 0. وهذاك النمبر غيكون في 2, 3. Ou puisque notre fonction est strictement croissante, donc l'équation a une seule solution. Donc l'équation f de x égale 0 admet une seule solution alpha compris entre 2 et 3. بما أن هذا المجال الصورة ديالو تحتوي على الصفر، إذا يوجد عدد ألفا محصور بين 2 و 3 صورته صفر، وهذاك العدد غيكون عدد وحيد. علاش؟ لأن الدالة تزايدية قطعا، تزايدية. Montrer que f admet une fonction réciproque définie sur l'intervalle j qu'on en déterminera. Alors nous avons شفنا في السؤال السابق f continue، f متصلة sur l'intervalle 2 plus l'infini, et on a de plus f est strictement croissante sur cet intervalle. Donc f admet une fonction réciproque f-1 تقبل دالة عكسية f-1 معرفة على الانترفال j، حيث j هو صورة 2 plus l'infini. هو هنا غندير ليميت 2 بلس ليميت بلس لانفيني، غادي يعطيني موان لانفيني بلس لانفيني اللي هو ار. دونك لا فونكسيون اف موان 1 معرفة على ار، الدالة العكسية. مونطر كو اف موان 1 est dérivable en x0 égale 0. La fonction f moins 1. Alors nous avons, d'après la question précédente, on a trouvé que f de alpha égale à 0. Donc f moins 1 de 0 égale à alpha. غنشدد ألفا نعوضوها في اف بريم، et on a f prime de alpha égale. Alors à la place de x في f prime غنكتب alpha 1 plus 1 sur 2 racine de alpha moins 2 au cube égale à 1 plus, alors هادي غنسيبارا ندير 1 demi fois 1 à la puissance 3 هي 1 sur racine à la puissance 3. alors هادي نقدر نديرها fraction كلها à la puissance 3 غتولي 1 plus 1 demi 1 sur racine à la puissance 3. D'autre part, nous avons f de alpha égale à 0, c'est-à-dire que alpha moins 1 sur racine égale à 0, je remplace x par alpha. Donc, غتعطينا 1 sur racine égale à alpha. إذا هاد 1 sur racine اللي هنا غنعوضو بألفا غادي تولي 1 plus 1 demi alpha au cube. هي 1 plus alpha au cube sur 2
هي 2 plus alpha au cube sur 2 elle est différente de 0 puisque f' de alpha différente de 0 et donc la fonction f moins 1 est dérivable. إذا f moins 1 قابلة للاشتقاق في x égale 0 وعندنا f moins 1 prime هي 1 sur f prime de f moins 1 de 0 هي 1 sur f prime de alpha هي 1 divisé par le rapport هي l'inverse ديالو 2 sur 2 plus alpha à la puissance 3. La construction de CF est CF-1. هذا هو الطابلو ديالنا نتراسيو لو غراف. Alors عندنا CF admet une asymptote oblique d'équation y égale à x au voisinage plus l'infini. غادي نتراسيو لا droite y égale à x كدوز من 0 0 1 1 2 2 هي هذه لا droite y égale à x ياك. عندنا asymptote verticale d'équation x égale à 2. Donc x égale à 2, je trace une droite verticale x égale à 2. C'est une asymptote. C'est une asymptote. يعني la courbe كتقرب منه. De plus, nous avons, إلا رجعتو لداك l'image ديال 3 لقينا هي 2, l'image de 3 égale à 2. Donc la courbe ديالنا غدوز من البوان 3 2. دوز من هاد البوان. تما عندنا اف دو الفا يقال زيرو، الفا محصور بين جوج و تلاتة تقريبا. ندير واحد العدد هنا، الفا محصور بين جوج و تلاتة، البوان ديالو هنا. لا كورب غادا دوز من هاد لي دو بوان، هادي سي اون اسامبتوت و هادي اسامبتوت او فوزناج بلوس لانفيني. دونك لا كورب ديالنا غادي تمشي بهاد الشكل، غدوز من البوان هذا، من هاد البوان، و غتمشي تقرب من لاسامبتوت او فوزناج دو بلوس لانفيني كوم سا. هذه هي سي اف. وعندنا باش نكونسترويو سي اف موان 1 كتقول لي الخاصيه سي اف و سي اف موان 1 متماثلان بالنسبه للمستقيم الذي معادلته y égale à x. سي اف و سي اف موان 1 متماثلان بالنسبه للمستقيم y égale à x. سي اف et سي اف موان 1 sont symétriques par rapport à la droite y égale à x اللي ديجا تراسي. on a déjà tracé la droite. دونك غادي ندير لو سيميتريك ديال هاد لا كورب. دونك غنشوف لو سيميتريك ديال هاد البوان و لو سيميتريك ديال هذا، لو سيميتريك ديال هاد لا دروات بوغ نتراسي لا كورب. الوغ لا دروات هادي اكس ايكال 2 هذا هو لو سيميتريك ديالها، غتكون يكريك ايكال 2. لو سيميتريك ديال بوان 3 2 غيكون هو البوان 2 3 بارابور دائما لهاد لا دروات. هاد لو بوان الفا 0 لو سيميتريك ديالو هو 0 الفا، غادي يكون هنا لو سيميتريك ديال البوان. و لا كورب ديالنا سي اف موان 1 غدوز بهاد الشكل، هادي اسامبتوت و هادي اسامبتوت.